ئێستا دەچینە شێخان، لە شێخان هاوکارمان دەرمان بە عەدری لەگەڵمانە بێت. دیارە ئەمڕۆ ڕۆژێکی تایبەتە بۆ ئێزیدیەکان. دەرمانم کاتت باش، ئەمڕۆ چ ڕۆژێکی تایبەتە بۆ ئێزیدیەکان، ڕۆژی چییە؟ دیارە جەژنێکە، زانیاریەکانمان پێ بدە و دیارە میوانیشت لەگەڵێ. فەرموو. Belê dembaş îro cejna rojiyên Êzîdiya ya Êzdiyan ku niha em ê li koçka Mîrê Êzidiyan li Şêxanê lêre jî pêşwaziya mêvana tête kirin li taybetî li her cejn û hilkefteke olî bit niha jî spêde cejna rojiyên Êziya Êzdiyan kesatiyên civakî yên Şêxan pêkhatên Şêxan her wisa Kesatiyên siyasî yên hikûmî seredana Koçka Mîrî dikin bo pêşwaziya cejnê û cejnê pîrozîkirin. Niha jî li Koçka Mîrî kesatî û yên siyasî yên rewşenbîriyên civakî hatîne bo merema pîrozbahîkirina cejnê bo bitir em peyama wan bizanîn. Kak Newzad Hadî wekû Serokê Encûmenê Partî li Neynewa dembaş Kak Newzad peyama we çi ye îro bo Êzdiyan li vê spêdaya cejnê? زۆر بەخێر بێن. پێخۆشحاڵین ئەمڕۆ بە ناوی مەکتەبی ڕێکخستنی پارێزگای نەینەوا لەگەڵ هەڤاڵانی یاریدەدەر و بەرپرسی لقەکان و ئیدارەی شێخانیش لە خزمەتی ماڵی میر و بابی شێخ لە ڕۆژی جەژنی ڕۆژی ئێزیا کە بتوانین لە خزمەتدا بین و وەکو مەکتەبی ڕێکخستنی نەینەواش وەکو پەیڕەو و پرۆگرامەکانی پارتی دیموکراتی کوردستان زیاتر لە بۆ قوڵکردنەوەی ژیانی پێکەوەژیان و تەبایی و لێبوردەیی و کە ئەمە نمونەیەکی جوانی پێشکەوتنی کوردستانە و کەلتور و فەرهەنگی خۆمان و وەکو ڕێکخستنەکانی خۆشمانیان زیاتر هەم لە پرسە و ئەوانەی ڕۆژانی خۆشی کە بەیەکەوە دەبین لەگەڵ یەکدا دەبین و بتوانین وەکو مەکتەبی ڕێکخستنیش زیاتر خزمەتی سەرجەم پێکهاتە و توێژەکانی چینی تەواوی ناو پارێزگای نەینەوا بکرێت بە هەموو ئاین و ڕەنگ و نەتەوەی جیاوازیشەوە و ئەمڕۆش کە ڕۆژێکی پیرۆز و جەژنە لێروکانە لە خزمەتیان داینە بۆ ئەوەی بتوانین تێدا بەشداری بکەین و و ئەو نمونە سەرکەوتووە جوانەی لە کوردستان لە پێکەوە ژیان و پێکەوە هەستان و دانیشتن و لە هەموو بابەتەکانی کە بەیەکەوە دەیکەین تێدا بەشدار بین و خزمەتێکی سنووری زیاتری ئەو دەڤەرە بکەین. گەلەک سوپاس کاک نەوزاد بەلێ وەکو نوینەرێ میر ئێزدیاش بەرکو میر ژی کارەکی فەر چویەوە دەرڤەی وەڵاتی کو ئیرۆ کاک عسمەت ی حازرە کاک عسمەت وە چی پەیام هەیە لڤێ سپێدە جەژنێ؟ سوپاس گەلەک بخێرهاتنەوە دکەم خێرا هەموو مێڤانا ژی دکەم عیدا تەڤای ئێزدیا جیهانێ پیرۆزی دکەمە بناڤێ میر حازم تەحسین بەگ وەز بخێرهاتنا هەموو مێڤانا دکەم کاک نەوزاد مەوجودە لنکما بخێرهاتنە دکەم و موەفەق بت ژ شۆلێ خوەێ نوو ژی پیرۆزبایێ دەینێ و الحمدللە ژ خودێ عیدەکە تازە برێڤە چت ئێزدینە برایەت بسڵمانن برایەت مەسیحینە گەلەک عیدەکە جوانە و الحمدللە ژ خودێ خودێ ڤێ ئێمناتیێ سەر عەردێ خودێ بهێلێت و خودێ بەلامەش وان کافرا و دڕندا وان ڤەکەت. ئەز گەلەک خێرات نەوەش دکەم جاکە دی. بەلێ گەلەک دەست خۆش گەلەک ئەڤ وەکو دیار کو پەیامە هەم یا نوینەرێ میرێ ئێزدیا و هەم یا کاک نەوزاد هادی و هەم کەر دەلیڤە هەبت پەیامە بابێ شێخ ژی ئەم دێ وەرگرین کە الڤێ جەژنێ چی هەیە بابۆ ئەکە تو بمە پەیامە تە الڤێ سبەیە جەژنێ تە چی هەیە تە چی هیڤی و دوعا هەینە الڤێ جەژنە. ئەم هیڤیەکێ ال دیوانا خودێ دکەین ڤێ عیدێ بکەتە عیدا خێر و خۆشێ و سڵامەتێ بسەر حەموو دنیاێ و ملەتێ ئێزدی ال حەموو دنیاێ و ئەو رب العالمین تفاق و تەبای و هەر هۆسە ئەم ئێک و دوو ببینین وەکو ئێزدی و براد مەێد بسڵمان و براد مەێد مەسیحی و کاکەیی و سابی ئەو حەموو مەذاهبێت ئێ دوێ منتەقەی خڕەکێ ئەم لگەل ئێک و دوو دەبین و عید و عەرەفاتا تێکدە دەرباز بکەین ئەکید عیدێت مەژی خۆشترت بن و رب العالمین تفاقێ بدەتە خڕ دنیای مەو دۆست و گۆدارە و مالا مەژی بخێر. خۆش بەلێ ئەڤە وەکو پەیامە بابێ شێخ بوو ژی هەروەسا ال شێخان تایبەتمەندیا خۆ هەیە ال ڕۆژانێن جەژنێ هەر جەژن و هەلکەفتەکە چیا ئێزدیا بت یا کرستیانە یا موسڵمانە ئەم بتر بزی ببینین کو کەساتیێن ێن جڤاکی ژی ال هێرەت حازرن پێکهاتێن جڤاکی کاک لوقمان وەکو کەساتیەکی ڤێ دەڤەرێ کاک لوقمان ئەکە دەمێتە باش بتومە بەحس کەی تایبەتمەندیە جەژنێ هەر جەژن هەلکەفتەکێ ال شێخان چیە کو ئێزدی بسڵمان مەسیحی پێک. مەنینە هەمی برایتێکین و مەبروکە کوردت بسڵمان ئەمێت هاتین پیرۆزبێ جەژنە جەنابێ میری بکەین و ئێزدیخانی خڕەکێت بکەین و ئەم هەمی برایتێکین و چ تایبەت ناڤەینا مەزانینە خۆشی و نەخۆشیت مە هەردووک ئەم هەمی مشتەرەکین پێک بەو ئەم برای تێکین و چ قوسێری نینە و ئەم برای تێکین و جەژنە هەمی ئێزدیخانی پیرۆزت کەم و ئەم ئەم برایت منە برایت عەزیزت. Ferqa me nîne. Dest xweş. Belê ev e ku peyama yek ji kesatiyên ên vê deverê jî Şêxan taybetmendiya xwe heye ji ber ku Kurdên misilman, Êzidî, Kiristiyan tê de jîn berî bi sedên sal e pêkvejiyan ye mimkun e li her cejn û hilkefteke olî lêre hazir dibin û beşdar dibin di gelêk de. Her wisa em behsê hinek evê cejna rojiyên Êzidî jî bikin taybetmendiya xwe û pîroziya xwe heye li cem Êzidiyan. Ji ber ku li roja duşembûyê bijne pezkuştine an ku her kese malek serbirekê dikete xêr bo cejnê û sê rojî jî têne girtin roja sêşem û çarşem û pêncşem û rojiya digirin li roja îniyê dibite cejn ku ev êkiş wan cejn û hilkeftên pîroz û giring li cem êzdiyan salane dikevte kanûna êkê. Destpêka kanûna êkê bi hejmara rojhilatê anku 13 roja paş ya zayîniya lewma ku eveno evro îniya bûye cejn û berî her sê rojê çûyî jî rojî hatine girtin ji layê êzdiyan ve û niha jî cejn tête kirin. Ev cejne jî li nava gund û komelgehên êzdiya têne kirin ne li perestgeha Laliş hindek hindek cejn li perestgeha Laliş têne kirin û hindek jî li nava gund û komelgeha lewma em dibînîn li nava gund û komelgeha û li hêra li Koçka Mîrî jî her kes dêt beşdarî vê cejnê bit. Belê.